ٻڌو شعيب هي جيڪي منهنجي ڊزائن ٺاهي آهي نه آئون چيو پوري ورلڊ ليول ۾ ڪونه هوندي. آمريڪا گهمي اچ، فرانس گهمي اچ، هر شيء گهمي اچ. هڪڙو منٽ صبر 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 هليا. اهڙو توکي ڇا ٻڌايان هي ڪنڊيشن هي لوڪيشن هي سسٽم هي هر ڪي ماڻهو سڄو شهر توکان پڇا ڪري پيو نه هليا پاڻ مٿي ٿا ها مٿي ته ويو ٿوري واسري تي ته ويو. اهو توکي ڇا ٻڌايان. يقين ڪندي هي هتي جيڪي مستري آهن نه اهو سڀ منهنجا شاگرد آهن. پاڪستان ۾ سڀ منهنجا شاگرد آهن. مون کي چوندا استاد. هي سيڙهيون سيڙهيون. سيڙهيون ته مون اهو ٺاهيون نه ٻاهر ملڪ مان منهنجي لاء فونون اينديون آهن you are very very coming you are استاد you are senior ها very very nice to you ۽ توکي آئون ڇا ٻڌايان ته هي ڇا ڇا مون هي آئون چيو هرگو نقصو ڪيئن هوندو ڪونه. بلڪل بلڪل وي دلدار وي. ها مون هي تنهنجو بنگلو ٺاهيو آهي ۽ ماڻهو توکان پڇا ڪئي هوندي. بلڪل. پوء انهيء ڪري توکي هتي جا ماڻهو توکي ڀڙڪلائيندا ته هي استاد ڪم جو نه آهي، هي ڪنهن ڪم جو نه آهي. السلام وا ڏي خبر. سلام با دعائون خير سان هتي الله شڪر خير. تون هتي؟ هي بنگلو تنهنجو بنگلو آ؟ ها ها پنهنجو آ. اڇا ڪنهن ٺاهيو هي؟ مون ٺاهيو مون. اڇا ادا ڪاريگر ڀاء. دلدار چانڊيو. با دعائون مزي ۾ ته. نه مون کي يار بنگلو ٺاراڻو هو. ڀلي ٺاراء ڀلي ٺاراء. ها هي الائي گهڻا کائي ويندو تنهنجي اندر اهو خرچو. هي هن دور ۾ تقريبن آئون ڀانيان ٿو ته 50 لک 60 لک 70 لک کائي ويندو هليو. 50 60 70 کائي ويندو. جي ها. هن ۾ ٿورو فالٽ هو بس هي سيڙهي سيڌي ڪونهي. اڙي سيڙهي ڇو صحيح ڪونهي ڇو صحيح ڪونهي سيڙهي ڏس هلي هلو هلي ڪر. هي سيڙهي هي مان ٻاهر ملڪ وارا مون وٽ انجنيئر ايندا آهن ته بابا هي اسان کي نقص ٿو ٻڌائي پر آئون ڪونه ٻڌائيندو آهيان. اصل ۾ نه ٻي سڄي صحيح آهي هن هي ڏس نه ليول جي حساب سان هو الائي هيٺ آهي مٿي آهي باقي سڄو صحيح آهي ۽ ٻيو در وارو تنهنجو پيلر آهي نه ان جي ليول سڌا ئي صحيح ڪونه رکي. سڌا ئي ڇو ڪونه هي ڪير هي بابا ڇو جي مٿو کاڌو نڪر تون نڪر بابا توکي ٻڌايو نه هن تي. ٻڌي بابا اهڙي ڳالهه ڪونهي هيترا پوري پاڪستان ۾ مون بنگلا ٺاهيا آهن. نه اڃا هن ۾ ڪم آهي ٿورا گهڻو اڃا صحيح ٿي ويندو. هي ڀئي هي ليول ڪونهي هي ليول ڪٿي کڏو ڪٿي گهٻو هي ته پاڻي تنهنجو ته بيهندو هوندو هتي کائيندو. ڇو رت جي پيتو تو ڇو رت پيتو وڃ. نه مونکي ٺاراڻو آهي نه. توڙي مٿي ڇو گهرايو. آئون نه آئون ڪونه ٿو چوان آئون صحيح ڪونهي هڪڙا فالٽ آهن ٻڌاء آئون پاڻ ٺارايان ٿو. تون ٺارايان ٿو. نئون گراهڪ نئون تون ٻئي کان وڃي ٺاراء مون کان نه ٺاراء پر ڇو رت پيتو. نه هڪڙي ڪندي ها هي ڏس نه هن هن جي سيڌائي به ليول ڪونهي. ڇو سيڌائي صحيح ڪونهي ڇو ڪونهي هيڏانهن. ليول ڪونهي نه هي. ڇا صحيح ڪونهي هي ڏس هي سڄو صحيح پيو اچي. نه ابا هي ڏس ڪيترو فرق بيٺو آ. ڪهڙو فرق بلاڪ جي حساب ڪتاب. ڪهڙو فرق هي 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 بلاڪ صفا لين تي ڏس. نه نه نه. ڏس ڪو اڳيان اوڻي به ڪونهي. اي مان گئي يڪو تو 60 70 هزار لک خرچو ڪيو ۽ نقصان ڪيو نه. دلدار. آئون ڇا هي بابا توکي چيم نه هتي جا ماڻهو هميشه پاڻ ماڻهن کي ترقي ڪرڻ ڪونه ڏيندا آهن. واکاڻ ٿي آهي. آئون ٻاهر ملڪ هليو ويم تو ۾ قدر ڪندا. يار هاڻ آئون تو لاء غلط ٿوري سوچيندو ۽ ايڏي شيء تو ايترو خرچو ڪيو هي ته من من ائين ئي ويو جهڙو آهي ته. اڙي بابا سر سر توکي ڇا ٻڌايان سر ڇو. منهنجي اندازي. نه هلو ڀيا ڀاء هلو هلو. نه هلڻ جي ڳالهه ٻي آهي پر هڪڙي ڪندي ماڻهو هڪڙو ٻڌائي ڇڏي نه ۽ پاڙي ۾ ويٺو ائين سڀاڻي ٿو نفعا نقصان مون کان ماڻهو پڇندا هئا هي بنگلو ڪنهن جو آهي رئيس جو آهي پر رئيس جا تون ڇو جي پويان پئين آخر ڇا لاء پويان پيو آهين الله جا شڪر مون کي پري پري کان فونون اينديون آهن هاڻ فون آئي هاڻ به نه نه هاڻ فون آئي آهي نه نه اهڙي ڳالهه ئي ڪونهي يس سر نه نه سر آئون نه آئون اوهان کي ڪم ڪونه ڪرڻ ڏيان نه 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 آئون اتي جي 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 مون کي سيڌا ئي ڪونه بيهاري اصل ۾ ليول سيڌا ئي ليول سيڌا ئي ڪونه فرق بيهاري هاڻ هتان کان تون ڏس ان ۾ ڪٿي ڪٿي ڪيترو فرق بيٺل آ نه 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 بابا ڏس شبا ڳالهه ڇڏ هي بڙي به رڳو ٺڪا ٺڪا هڻي بس هي هتان ئي تون ڏس ها توکي هي هي ٻڌائيندو پٽي ٻڌائيندو ڪيترو فرق ڇڏي هي ماپي ڏس ماپي تو فرق ٻڌائيندو ليٽي ليٽي ڪاٺي اهي ئي ٽيڙي کڻي آيا پاڻ ٽيڙي کڻي آيا نه نه سر بلڪل ليول آهي بابا توکي ٻڌايم نه هي ماڻهو چريو آهي مونکي پاڙي وارن ٻڌايو. اصل ۾ آئون جنهن مهل اتي مٿان سيڙهي تان چڙهيس نه گيٽ اوهان جي پويان ئي آيس مون سڄو چيڪ پئي ڪيو اهو جيڪو پيلر هنيا نه گيٽ وارا اهي به هيئن لڳا پيا هن هيئن معنيٰ هيترو هاڻي ٻڌاء گانچو ڪيترو فرق هو وڏو فرق آهي. ٻاهر ڪڍس ٻاهر ڪڍس هي يقين ڪري صاحب. پوء ڪوڙ پيو ڳالهائي. هروڀرو ڪنهن معنيٰ سيٺ ڏسو ٿا ته ان جي ٻيڙي ٻوڙڻي آهي ته معنيٰ ٻوڙڻي آهي يار. اڙي بابا هتي ڪنهن ماڻهو توکي شڪايت ڏني تو تو ڪنهن شڪايت ڏني نه واکاڻ ٿي آهي. نه واکاڻ ته ها ماڻهن ڏٺو آهي بنگلو نه چلو صحيح هن ڳالهه ماڻهن کي ڪهڙي خبر ليول ڇا شيء آهي. نه ماڻهن کي. ڇو خبر ڪونهي؟ ڪاريگر ڪاريگر ڪونه مون راضي جو ڪم ڪيو آ. راضي جو ڪم. راضي ڪم ڪر تون پاڻ وارو بنگلو وڃي پاڻ ٺاهي اسان جي ڳچي ۾ ڇو لڳو آهين؟ هاڻ آئون واندو ٿوري آهيان جيڪو وڃي منهنجو اصل ۾ منهنجو آئون ٺارايان پيو. ان ۾ تقريبن 2030 ۾ ته آئون معنيٰ ٺارايندوس. 2030 ۾ انشاء الله تعاليٰ تيسين قيامت به اچي ويندي. نه آئون رٽائر ٿيندوس نه جيئن رٽائر ٿيندوس آئون پنهنجو بنگلو پر اها ليول جي حساب ڪتاب. رٽائر ٿيندو پوء بنگلو ٺارايندو تيسين ته اسين قبر ۾ ٻري وينداسين. ليول جو ڪونهي برابر ڪونهي. ڇو برابر ڪونهي پر ڇو رت پيتو نه تون هينئر ئي ڪريڪ ٿي ويو آهين. نه نه آئون ڪونه ٺارايندوس هن کان هينئر مون کي متان چئي هروڀرو هن کان آئون ڪونه ٺارايندوس. نه ٺاراء منهنجا ڀاء مون توکي. نه وري ڦري اچي مون کي هي ٺاهي ڏي ٺاهي. اڙي وڃ يار تون وڃ دماغ خراب نه ڪر وڃ تون هل ٻاهر وڃ. دلدار ائين ٿوري ٿيندو هروڀرو ڪنهن غريب جو تون پئسو ٿو ٻوڙين هينئر آئون ڪونه ٺارايندوس آئون هن کان ڪونه. ڪو ماڻهو ترقي ڪرڻ چاهي ته ان جي پويان گهوڙا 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 گهوڙا. ليول صحيح ڪونه بيهاري ليول جو حساب. ڇو ليول صحيح ڪونهي ڇو ليول آخر صحيح ڇو ڪونهي. نڪر ٻاهر تون ليول. تون مون کي ٻڌاء. ها ٻڌاء ڇا؟ ها هن پٽ جي حساب سان ائين ليول صحيح آ؟ ڇو صحيح ڪونهي يار هاڻ تون تون توکي ڇا ڏيان لٽي ڏيکاريان؟ نه لٽي ڪونه پاڻي سڀاڻي مينهن پاڻي پئي ٿو ته سڀ بيٺو هوندو. اڙي پاڻي پاڻي درياء ۾ هليو ويندو. نيڪال هتي هوندو. ها هتي درياء رکئي ها. ها تنهنجو ڪٿي هو چئي ٿو درياء ۾ پاڻي ويندو. معنيٰ تون پاڻ ڏس نه هي ڪاريگر ٿوري آهن. آئون ڪاريگر آهيان. هي ٻه نمبر آهن. هي رڳو ٻه نمبر ئي ڪندا. تو ايڪ. مون کي خبر آهي آئون ڪونه ٺارايندوس هن کان. نه ٺاراء تنهنجي پيرين ٿو پوان متان پيو وڃ ٻاهر نڪر هل. آئون جي ٺارايندو ليول پورو وٺندوس. کپي ڪونه تون وڃ. ۽ مزور ٽائيم تي اچن مون وٽ. ها مون وٽ مزور ٽائيم تي اچن آئون ليول چيڪ ڪري کڻندوس. بابا هي. پيسا ڀري ڏي جلدي ڪر. يار توکي مون چيو. توکي ڳالهه نٿي سمجهه ۾. ڳالهيون سڀ ختم. مون کي پيسا ڏي يا ته هتان کان نڪر بس. آئون ته هڪڙو سنگت ۾ اوهان کي صلاح ڏيڻ آيو پوء سڀاڻي بابا تنهنجي صلاح مون کي کپي ئي نٿي. بابا هل ڳولي ٿي. آئون وري سڀاڻي هلو. اي فلان نڀاڳو پاڻ ڪو جتري ٻئي ڪنهن ڪيو. هلو هلو. اڙي وٺان ٿو. ڪون هاڻ ڪم توکي ڪون ڏيندو. هن جو ڪم آئون ڪڏهن ڪون ڪندو. پلستر به آئون توکان ڪرائيندس. اڙي چپ ڪر. ڇا چپ ڪر چپ ڪر. نه سنگت ۾ اڙي هل هل هل.